مارا جوائن کتا ماجد صمد، بیورو چیف کیچ ءَ، آئی ءَ چہ تفصیلات ءَ زوریں۔ جی ماجد صمد۔ ہاں جی، اکبر پدا ما گوشگاں کہ تربت ءَ چہ کوئٹہ M8 کہ مزن دگ ءَ کہ مرچی کساس 9 بجے ٹیم ءَ کہ ٹریفک ویلی بوتا، اے کوئٹہ چہ بس گوادر ءَ روگ ءَ بوتا، کہ اے تربت ءِ دمگ تجابان ءَ، تجابان ہوشاپ ءِ دمگ ءَ ہمودا مسافر بس ٹرک گاڑی ءَ گوں ڈک وارتگی و بس ءَ سوار بوتگیں 13 مردم ٹپی بوتگاں۔ اے ٹپیں توکا یکے زاہد ہوت ایڈوکیٹ آ ہم ہوار انت، آ گوشگ بوگ انت آ سک باز سیریس ایں، آ دگہ ٹپی کم نارمل ءَ کم بہتر ایں، سک باز سیریس ایں۔ اسپتال بنشون ءِ ردا کہ ایشی ءَ را گہتر علاج ءِ واستہ کراچی ءَ برگ بوگ ءَ انت۔ و لیویز بنشون ہمے گپ ءَ گوشگ انت کہ اے ویل ءِ سبب اوورٹیک ءِ وجہ بوت کنت انت۔ و اے بس ءَ سوار بوتگیں مسافر بی این پی عوامی ءِ باسک بوتگ انت۔ اے سیاسی ورکر کہ اے کوئٹہ ءَ پارٹی کونسل سیشن ءَ شتگ بوتگ انت و اودا پارٹی قومی کانگریس کہ ہلاس بوتگ، زی بیگ مغرب ءِ ٹیم ءَ چہ بس ءَ سوار بوتگ انت، اتکگ انت۔ نوں ادا نزیک ءَ کہ سر بوتگ انت کیچ ءِ دمگ تجابان ءَ، ہمدا گاڑی گوں ٹرک ءَ ڈک وارتا۔ جی۔ ماجد صمد، انوں جو ٹپی آں، ایشانی کچ انچو شما گوشگے 13، ایشانی جاور چونی اور ایشاں تربت ءَ جستے طبی کمک دیگ بوگے یا نہ؟ جی، اے کہ ٹپی بوتگاں، ٹپیانا ادا تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ آرگ بوتا۔ ٹیچنگ اسپتال ءَ آرگ ءَ پد توکا باز شان ٹپی بوتگاں، شانی پوری طور ءَ علاج بوتا و بازیں کہ ادا اسپتال ءَ چہ فارغ کنگ بوتگاں۔ و بلے ہمے 13 ٹپیاں توکا کہ یکے سک باز سیریس ایں، ہما زاہد ہوت ایڈوکیٹ، آئی ءَ را کراچی ءَ برگ بوگا ایں۔ جی۔ باز باز منتوار۔ ماجد صمد، بیورو چیف جستی کیچ، مئے گونا گپ و تران کنگا بوتگ۔ شی کہ 13 مردمانی تہا ایڈوکیٹ صاحب، زاہد ایڈوکیٹ، آئی ءِ جاور نگیگ بوگ ءِ سبب ءَ آئی کراچی ءَ ریفر کنگ بوتگ، کراچی ءَ رہدگ کنگ بوگ ءَ۔ اے بی این پی عوامی ءِ کارندہ سوار بوتگ ءُ بس ءَ کوئٹہ ءَ چہ تربت ءَ اے روگ ءَ بوتگ کہ تربت ءِ دمگ تجابان ءِ دمگ ءَ جستے ایشاں ٹپی بوتگاں، اے ویل ءِ آماچ بوتگاں اور جو کہ دگہ 12 ٹپی بوتگاں، آیانا جستے طبی کمک دیگ ءَ پد رہدگ کنگ بوتگ، بل جبکہ زاہد ایڈوکیٹ صاحب جستے آئی ءِ باز ٹپی بوتگ، پمشکا آئی ءَ کراچی ءَ ریفر کنگ بوتگ۔